جو عقيدو آ ته پيران پير جي دعا سان ٻيڙو تريو آ ۽ اهو اوڏ ٿو چوي ته شرڪ آ ته پوء وڏو مشرڪ اشرف علي ٿانوي آ جنهن پنهنجي پير جون ڪرامتون گڏ ڪيون آهن. وڏا مشرڪ ديوبندي آهن جڏهن ڪتاب ڇپرايو آ. پوء جيڪڏهن توهان جا مولوي اهي لکن ٿا پيا ته پوء توهان پنهنجي مولوين جون ڪرامتون قبول ڪيو ٿا. پوء مون کي ٻڌاء ته ڪاٿي ٿاڻا ڀوڻ آ؟ ڪاٿي منهنجا ادا سمنڊ آ؟ ٿاڻا ڀوڻ وارو سمنڊ ۾ پهچي سگهي ٿو ته پيران پير رحمت الله عليه به ٻڍڙي جي ٻيڙي تي پهچي سگهي ٿو. باقي چون ٿا ته فوٽو توهان ڏاڙهي ڪيترو ٺاهيو آ؟ سائين فوٽو ته ڪڍ. جاڳو ٿا نه؟ اڄ نيون نيون ڳالهيون ٿو ڏيکاريانو توهان کي. صلا صلا بلند آواز. ڏسو ٿا ابا، ڏسو غور سان ڏسو، غور سان، غور سان ڏسو، ڏسو اوهي مٿان لکيو پيو اٿو، ڏسو. جشن ديوبند ڪي ڪهاڻي، تصويرون ڪي زباني، سن 1979 80 ۾ هنن هڪڙو جشن ملهايو هو ته اسان جي ديوبند مدرسي کي سئو سال ٿيو آهي. گهڻو عرصو ٿيو آهي؟ پوء هنن سئو سال جشن ملهائڻ جي لاء پوري هندستان، پاڪستان بلڪ عربستان کان مولوي گهرائي خوشي ڪئي، پوء اتي خود هي ديوبندن فوٽو ڪڍيا ها. ڏسو ٿا ڪنهن ڪڍيا ها ڀا؟ ديوبندن فوٽو ڪڍيا ها، ڪتاب شايع ڪيو هئون، جنهن جو نالو ئي آهي جشن ديوبند. اهو ڪتاب مان وٽ پيو آ. هي فوٽو انهي ۾ آ. هي مان ان مان ڪڍي کڻي آيو آهيان. اوهان کي ڏيکاريان ٿو. اوهان ڇو ته پري ويٺا آهو. ايندؤ ويجهو ته مان توهان کي ڏيکاريان. هي راڄ مولوين جا آهن. هنن خود لکيو ته 4000 مولوي گڏ ٿيا ها. گهڻا ابا ڏاڍي ڳالهايو. ڏاڍي ڳالهايو ڏاڍي ڳالهايو. هاڻي اسان هي جلسو ڪيو سائين مولانا احمد علي صاحب جلسو ڪيو. صدارت لاء ڪنهن کي گهرائين؟ درگاهه شريف جي مفتي صاحب کي. ڪنهن کي ابا؟ ڏاڍي ڳالهايو. پر جي ڀلا مفتي صاحب نه اچي ها ته درگاهه شريف جو قاري صاحب. ڀلا جي قاري صاحب نه اچي ها ته ڪنهن ٻئي ڪنهن عالم کي گهرايون ها ته اسان جي جلسي جي صدارت ڪير ڪري؟ عالم ڪري ڇو ته قرآن جو آ نه ابا. هنن سئو سال پورا ڪري دارالعلوم ديوبند جو جشن ملهايو، ان جشن جي صدارت ڪرايائون مائي اندرا گانڌي کئون. ڪنهن کان ابا؟ هن ۾ فوٽو لڳو پيو آهي. اوهان ڏسي سگهو ٿا. اخبارون پاڪستان جون شاهد آهن، رسالا شاهد آهن، ڪتاب شاهد آهن، جنهن جي اندر پر هن فوٽو ۾ خود شاهد آ. اڙي پيران پير جو فوٽو ٻيڙي وارو الائي ڪنهن ڇاپيو آ. هي خود ديوبندين پاڻ ڇاپيو آ. هن ۾ صدارت ڪير ٿي ڪري؟ اندرا گانڌي. پنجاب جو هڪڙو شاعر آ، ان ڏاڍي مزيدار ڳالهه ڪئي آ. ٻڌايانو؟ ان جشن مناوڻ، ان جشن مناوڻ خاطر the, ان سڏيا اندرا گانڌي نون. سمجهو ٿا الائي نه؟ ان جشن مناوڻ خاطر لئه، ان سڏيا اندرا گانڌي نون. مفتي، مفتي محمود. ڪهڙو؟ مفتي the ميل ڪراوڻ لئه ان سڏيا اندرا گانڌي نون. چيو ته مفتيء سان ميل ملاکڙي ڪرائڻ جي لاء اندرا گانڌي کي وٺي آيا. سڀني مولوين کي منهنجا ادا گهرائي اندرا گانڌي کان صدارت ڪرايائون. اها به ڳالهه سولي آ. هتي فوٽو قاري صاحب لڳو پيو آ سائين ڏسو جو. جنهن وقت ۾ ابا تون ته هٿ ڪڍ ڇڏ هن کي مان ڏيکاريان ٿو سائين کي. هي فوٽو لڳو پيو آ هن جاء تي سائين قاري صاحب هي توهان غور ڪيو امرتسر جي اسٽيشن تي هي پاڪستاني ديوبندي ٺيڙهي وارا سمجهو ٿا نه سائين امروٽ وارا ميرپورخاص وارا مسڻ وڏي وارا ديوبندي جنهن مهل امرتسر تي پهتا آهن ته امرتسر اسٽيشن تي پهتا ته سک هنن جي لاء چانهه کڻي آيا. انهن سکن هن کي چانهه پياري آ. سکن جون ڏاڙهيون وٽيون پيون هن. سکن جي گوڏ مٿي چڙهي پئي آ. منهنجا ادا جيئن لنگ ڪڍندا هن، اهي بيٺا ٿا چانهه پيارن، هي ديوبندي بيٺا ٿا چانهه پيئن. ميلاد حرام. عرس حرام، يارهين حرام، پر سو جا ادا هي شخص جيڪي آهن سي سکن کي گهرائي سک هنن جو استقبال پيا ڪن، ان استقبال تي هن کي چانهه پياري ٿن، زائرين دارالعلوم ديوبند ڪي ليي سکون ني ان ڪي چانهه ڪي ساٿ تواضع ڪي، اهو صاف فوٽو لڳو پيو آ، ديڳين جا فوٽو هن، سک بيٺا هن، چانهه پيا پيئن، اڙي هي ته توهان جي ديوبندن گهرايو آ، منهنجا ادا جنهن جو صدر هوندو اندرا گانڌي، انهن جو مذهب ڪهڙو هوندو؟ مذهب به چئو اندرا گانڌي وارو. ڏاڍي ڳالهايو، ڏاڍي ڳالهايو، هائو يا نه؟ زور سان ته چئو. اهي خدا جو قسم آ انڊيا جا ايجنٽ هن، انڊيا جا پڪا پڪا پٺو هن، انڊيا جا غلام هن، منهنجي پاڪستان اسان جي پاڪستان جا ڪٽا دشمن هن، شروع کان وٺي ڪري ڪانگريسي هن، جمعيت علماء هند جيڪا هئي ان پاڪستان جي مخالفت ڪئي هئي ان باقاعدي اعلان ڪيو هو ته پاڪستان ناهي پليتستان آ. اتي سي ڪتاب ته فرمودات امير شريعت کولي ڏيو قبلا مونکي ڏيو آهي قبلا سائين هر شيء موجود آ هر شيء موجود آ ڏيکارڻ لاء کڻي آيو هان ڪنهن کي جرئت آ ته ڏسي اچي. فرمودات امير شريعت ننڍڙو ڪتاب آ. صلاح شريف بلند آواز سان پڙهندا آهيو. اللهم صل علي سيدنا و نبينا مولانا محمد واله واصحابه وبارك وسلم عليه وري صلاه وري صلاه بلند آواز. اللهم صل علي سيدنا محمد وعلي ال سيدنا نبينا مولانا محمد وبارك وسلم عليه. ابا ڏسو هيڏي توجه ڪيو ڇا آهيس نالو فرمودات امير شريعت هنن جو هڪڙو ديوبندي مولوي هو، جنهن جو نالو هو عطاء الله. ڇا هوس نالو؟ اهو به سڏائيندو هو بخاري. عطاء الله شاهه بخاري. عطاء الله شاهه، هي عبدالله، هو عطاء الله. هو به بخاري، هي به بخاري پاڻ کي سڏائيندو هو. هن عطاء الله بخاري جا کي ملفوظات لکي اٿن. هي منهنجي هٿ ۾ ڪتاب آ. منهنجا پيارا دوست عزيز، هن جي 89 صفحي تي، ڪهڙي صفحي تي؟ 89 صفحي تي لکي ٿو، مين نبي بنتي بنتي رهه گيا. عبارت پڙهي ٿو ٻڌايانو. ٻڌو بي حياون بي ادبن جو عقيدو. چئي ٿو مين نبي بنتي بنتي رهه گيا. اڙي ڪيئن؟ چوي ٿو ته روزانو مان 50 دفعا مٽندو هان. کلو نه. هي لکيو پيو آ. مان روزانو 50 دفعا مٽندو هان. سمجهو ٿا الائي نه، 50 دفعا پيشاب ڪندو هان، جيڪڏهن مان کي 100 دفعا پيشاب اچي ته نبي ٿي وڃان ها، نبي بنتي بنتي رهه گيا، نبي اهو ٿيندو آ جيڪو روزانو 100 دفعا مٽي. معلوم ٿيو ته جنهن کي به ذيابيطس جي بيماري آ سو ديوبندن جو پير آ، اهو ديوبندن جو نبي آ. منهنجا ادا پيشاب گهڻا ٿيندا آهن مٺن پيشابن واري کي، پر مٺن پيشابن وارو به وڌ ۾ وڌ 10 دفعا، 15 دفعا، 20 دفعا پيشاب ڪندو، 100 دفعا ڪير ڪندو؟ ديوبندي وهابي ٿا چون اسان جو مولوي صاحب ٿو چئي مين نبي بنتي بنتي رهه گيا، 50 مرتبه پيشاب ڪرتا هون، اگر 100 دفعه پيشاب ڪرتا تو شايد نبي بن جاتا ڪيونڪه آج ڪل ڪي دور ۾ وهي نبي هو سڪتا هي جو 100 مرتبه پيشاب ڪري. اوهان سچ ٻڌاء اها نبيت توهين آهي يا نه؟ نبوت جي شان جي گلا آهي يا نه؟ ڏاڍي ڳالهاء منهنجا ادا سچ ٿو چوانء خدا جي واسطي پنهنجي ايمان کان ٻڌاء هي ٿا چون بريلويت ڪفر آ. مان ٿو چوان ڪهڙي ڳالهه ۾ ڪفر آ؟ ڪهڙي بي ادبي ڪئي آ؟ ڪهڙي نبيء کي گهٽ وڌ ڳالهايو آ؟ ڪهڙي بريلوي الله جي ذات جي توهين ڪئي آ؟ توهان جا الله جا ذات جا توهين، نبيء جا توهين ڪرڻ وارا، ولين جي توهين ڪرڻ وارا، اولياء الله جي ڪرامت جي انڪار ڪرڻ وارا، محبوب محمد مصطفيٰ کي پاڻ جهڙو چوڻ وارا، سائين تقويت ايمان ڪرجان صلات پڙهو بلند آواز. اللهم صل علي سيدنا محمد وعلي آل سيدنا شفيعنا. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا. محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه صلاه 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 بلند آواز پاڻي اللهم صل علي سيدنا ونبينا مولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم وري صلاه بلند آواز اللهم صل علي سيدنا محمد وعلى آل سيدنا شفيعنا مولانا محمد وبارڪ وسلم عليه. ابا هي منهنجي هٿ ۾ ڪتاب آ. تقويت الايمان ڀلا هاڻي اٿڻ شروع ڪيو اٿو توهان کي به پيشاب لڳو آ ڇا؟ ٿڪا هو ته کڻي ڇڏيانو. پوء اٿ ويهه شروع ٿي وئي آ. ويهو نه بابا، ويٺا هو نه؟ جيڪو توهان جي ڀر مان اٿي تنهن کي ڇڪي ويهار. ٻانهن مان اٿو سل ڪڍجانس. ڀلي ڪانچ خراب ٿي وڃيس. هي منهنجي هٿ ۾ ڪتاب آ جنهن جو نالو آ تقويت ال ڏسو ڏسو. هتي جو ڇپيل ڪونهي، هي به دهلي جو ڇپيل آ. اڄڪلهه پاڪستان وارن به ڇپيو آ، پر مان اهو گهرايو آ جيڪو هندستان جو هجي، ڪمال هند پريس دهلي. سمجهو ٿا نه سائين؟ هن ڪتاب ۾ لکيو پيو آ معاذ الله معاذ الله معاذ الله معاذ الله چوي ٿو جيئن ڳوٺ جو وڏيرو هوندو آ، قوم جو چوڌري هوندو آ، زميندار هوندو آ، نبي به چوڌرين جهڙو اسان جو سردار آ. ابا توهان نبي تي ڪلمو ڀريندا هو لا اله الا الله محمد رسول الله سڀئي چئو صلي الله عليه وسلم زور سان چئو صلي الله عليه وسلم نبي سي تي ڪلمو ڀريندا هو نه سائين پاڻ سچ ٻڌاء ته اسان جو نبي چوڌرين جهڙو آ؟ اسان جو نبي وڏيري جهڙو آ؟ اسان جو نبي زميندار جهڙو آ؟ هي ديوبندي مولوي ٿو چوي، جيسا هر گائون ڪا چوڌري اور گائون ڪا زميندار هوتا هي، اس معنيٰ ڪر هر نبي اپڻي قوم ڪا سردار هي. جيئن چوڌري پنهنجي ڳوٺ جو چڱو مڙس هوندو آ، وڏيرو پنهنجي ڳوٺ جو چڱو مڙس هوندو آ، نبي به ائين پنهنجي امت جو چڱو مڙس آ. اڙي چوڌريء جي بي ادبي ڪفر ناهي، وڏيري جي بي ادبي ڪفر ناهي، جيڪو رسول الله جي پيزار کي جتڙي چوي سو به ڪافر آ، محبوب جي پي پيرن مبارڪن جي مٽيء جي بي ادبي ڪري سو به ڪافر آ، جيڪو محبوب جي آواز کان پنهنجو آواز بلند ڪري اهو به بي ايمان آ، هن جا عمل چٽ ٿي ويندا. وهابي ٿا چون جهڙو چوڌري تهڙو نبي، اسان ٿا چئون محمد ڪريم سڀن نبين جو سردار آ. چئو چئو اسان جو نبي. ڀٽائي صاحب فرمائي ٿو جوڙ جوڙ جهان جي پاڻ ڪيئين پروار، حامي هادي هاشمي سردارن سردار، سونهين صحابين سٿ ۾ منجهه مسجد مڻيادار، پوء چارئي چڱا چوڌار، هئا هيڪاندا حبيب سان. چئو اسان جو محمد سردارن جو سردار آ. ڏاڍي چئو سردارن جو سردار. جوڙي جوڙ جهان جي جڏهن جوڙيائين، خاوند خاص خلق محمد مڪائين. ڪلمو تنهن ڪريم تي چٽو چيائين، انا مولاڪ و انت محبوبي اهي اتائين لکي ڏنائين ٻئي سراهون سيد کي. چئو چئو اسان جو محمد سردارن جو سردار. ڏاڍي چئو ڏاڍي چئو. ۽ ديوبندن جو پير نبي. چوڌري جهڙو، وڏيري جهڙو، زميندار جهڙو، اڙي ڪو توهان جو وڏيرو هوندو توهان جو پير، اوهان ته اشرف علي تي ڪلما ٿا ڀرو، وڏيرن تي به ڀريندؤ، اسان جو محمد بي مثال نبي آهي. ساڳئي هن ڪتاب ۾ لکيو اٿن ته الله ڪي مخلوق بڙا هو يا ڇوٽا، الله جي وڏي مخلوق مان مراد آ نبي، ابا ڪير مراد آ؟ ڏاڍي ڳالهاء. الله جي وڏي مخلوق ڪير آ؟ هر مخلوق بڙا هو يا ڇوٽا، الله جي جيڪا به مخلوق آ، ننڍو توڙي وڏو، عام ماڻهو هجي تون هجان، الله ڪي آگي چمار سي ڀي زياده ذليل هي. چئي ٿو الله جي مخلوق جا جيڪي به هن پير، پيغمبر، ولي، ملائڪ، نبي جيڪي به هن اهي سڀ الله جي آڏو چوڙي چمار کان به گهٽ هن. قرآن پاڪ ۾ الله تعالي فرمائي ٿو، اولئک اعظم درجة عند الله او انڌا جن محمد ڪريم تي ڪلمو ڀريو، نبي پاڪ سان گڏ هجرت ڪيائون، نبي پاڪ تي ٻچا قربان ڪيائون، سرڪار سان گڏ سفر ڪيائون، جنگيون ڪيائون، مجاهد ها، مهاجر ها، انصار ها، رب تعالي انهن لاء فرمائي ٿو، اولئک اعظم درجة عند الله انهن جو مان الله وٽ. ٻڌي پينگهي ۾ ابراهيم کي ويهاريو، زور سان لوڏو ڏيو، جامل ڏسو ته هاڻي پينگهو هيئن لوڏو ڪري هيڏي باهه ڏي وريو آ ته رسن کي ڪپيو ته ائين جيئن کانڀاڻي جو ڳوڙهو آ، ائين اڇلجي وڃي باهه ۾ پوندو، توهان کي تئو به نه ايندو، توهان جو دشمن به سڙي ويندو. واهه جو استاد سو اسان کي ڏس ڏنو آ. نبيء جي ايتري عزت ڪيو جيتري وڏي ڀاء جي ڪندا هو. ايتري عزت ڪيو جيتري وڏي ڀاء جي ڪندا هو. ابا هاڻي وڏي ڀاء جي عزت اشرف علي جي ٻڌايانو. حفاظت يوميه. ابا نبيء جي عزت ڪيتري ڪيو ڇا ٿا چون؟ ڏاڍي ته ڳالهايو. نبيء جي عزت ايتري ڪيو جيتري وڏي ڀاء جي ڪبي آ. سمجهو ڳالهه آهي نه؟ اهي اشرف علي ٿانوي جو ڪتاب آ افاضات يوميه. ڇا آهي سڃاڻو سائين؟ افاضات يوميه. هن ۾ لکي ٿو ته مين بڙا شرير ٿا. مين بڙا شرير ٿا. شرارتين ڪرتا ٿا. ايڪ دفعه مجھي شرارت سوجھي. اردو سمجهو ٿا ته سنڌي ۾ ٻڌايانو. اصلي بات. ايڪ دفعه مجھي شرارت سوجھي. مين ني ڪيا ڪيا ميرا بڙا ڀائي اڪبر علي نيچي بيٺا ٿا. مين سيڙهي سي چڙھ ڪر ڪوٺي پر چلا گيا. ڪوٺي پر چڙھ ڪر ڪي ڀائي ڪو پتا به نهين ٿا. پاجاما کولا، ناڙا کولا اور بڙي ڀائي ڪي سر پر پيشاب ڪر ديا. هي اشرف علي صاحب ٿانوي. هي اٿن حڪيم الامت. وري ٿو چوي بڙا مين شرير هوتا ٿا. ايڪ همارا مامون ٿا اس هماري مامون جي ني دوپهر ڪي ٽائيم پر کانا کاڻي ڪي ليي هماري گهر مين آيا. هماري والده صاحبه ني مامون جي ڪو سالن ڀي ديا روٽي ڀي the the. مجھي شرارت سوجھي مين ني ڪيا ڪيا ڪتيا ڪا بچا اٺايا اور وو ڪتيا ڪا بچا اٺا ڪر مامون جان ڪي سالن ڪي پليٽ مين رک ديا. سمجھو ٿا الائي نه سمجھو ٿا الائي نه اڃا مزي جي ڳالهه ٻڌايو جي اجازت ڏيو ٻڌايو اجازت سڀئي ڏيو ڳالهه ٿوري ڏکي آهي. کوليان؟ ٻڌو، چوي ٿو منهنجو هڪڙو مامو هو حيدرآبادي، هي پاڻ واري حيدرآباد نه، او دکن. ڪير ٿو چوي ابا؟ ڏاڍي ته چئو اشرف علي. منهنجو مامو هو، ڪڏهن ڪڏهن مستي ۾ ايندو هو، اهڙو واعظ ڪندو هو، اهڙو واعظ ڪندو هو جو ماڻهو ٺري پوندا ها. هڪڙي ڏهاڙي آيو، سڀ اسان جا مولوي ڦري آيس، سائين اڄ ڪي واعظ ٻڌاء. چيائين نه واعظ ڪونه ٻڌائيندس، سائين مهرباني ڪر. بابا نه نه، بابا مهرباني ڪر. نيٺ هن کي مولوين مجبور ڪيو، ديوبند ڪنهن مجبور ڪيو؟ مامون چيو ٺيڪ آ هاڻي توهان مجبور ٿا ڪيو ته منهنجو هڪڙو شرط آ، منهنجو هڪڙو اهو شرط پورو ڪيو ته پوء مان توهان کي واعظ ٻڌايان. ابا ڪهڙو شرط آ؟ چي شرط اهو آ، ناراض ته ڪونه ٿيندؤ نه؟ مان منڍ ۾ چيو آ جي لکڻ گناهه ناهي ته ٻڌائڻ به گناهه ناهي، ڇاپڻ گناهه ناهي. ابا ٻيڙي ته بند ڪر، واهڙ سڄڻ. ٻروچ آ. هروڀرو هڻ نه ٻروچ تي، الاء ڪهڙي بلا آهي. ٻروچ آ توڙي سماٽ آ پر ڪم ڪچو ٿو ڪري. ابا هاڻي ڳالهه ٻڌو. هاڻي مولوين ڪس مجبور ڪنهن کي اشرف علي جي مامي کي. ڇا جي لاء ته واعظ ٻڌاء. چي نه ٻڌائيندس. چي شرط آ. چي ڪهڙو؟ چي اهو ڪريو ته پوء مان ڪيان. ماڻهو سڀ حيران ٿي ويا، الاء ڪهڙو شرط ڪندو. متان چوي ته هزار ماڻهو گڏ ڪيو، متان چوي ته ڪو لائوڊ گهرايو، متان چوي ته ڪا اسٽيج گهرايو، متان چوي ته ڪو فلاڻو ڪم ڪيو، ضرور ڪا ته ڳالهه ڪندو. اسان حيران، سائين ڪهڙو ماما شرط آ؟ چي شرط هي آ ته مان لٽا ٿو لاهيان. لٽا؟ لٽا ٿو لاهيان، قميص به ٿو لاهيان، گوڏ به ٿو لاهيان، صفا ٿو الف اگهاڙو ٿيان، 50 60 ڇوڪرا وٺي اچو. پوء ڇوڪرا ڇا ڪن؟ هڪڙو ڇوڪرو پٺيان لکيو پيو آ. سمجهو ٿا نه سائين؟ هڪڙو ڇوڪرو پٺيان آڱر وجهي ۽ ٻيو ڇوڪرو اڳيان. هٿ وجهي ۽ ٻيا ڇوڪرا تاڙي وڄائن، ڀڙوا هي ري ڀڙوا هي، ڀڙوا هي ري ڀڙوا هي، ڀڙوا هي ري ڀڙوا هي. لکيو پيو آ. چئو ٿا الائي سمجهو ٿا الائي نه. پوء جنهن مهل ائين چوندا، هڪڙو پٺيان، ٻيو اڳيان ڇڪيندو، ٻيو پويان دٻيندو ته پوء وري ٻيا تاڙيون وڄائيندا. پوء منهنجو قلب کلندو، جڏهن قلب کلندو ته پوء توهان کي واعظ ٻڌائيندس. اسان ڇا چوندا آهيون سني؟ او حاجي غلام نبي مهيسر، محمد جي نعت پڙهه ته قلب کلي. قبلا قاري صاحب قرآن پڙهه ته نا قلب کلي. نعري رسالت لڳايو ته قلب کلي. هائو يا نه؟ ڀيڄ پاڳارا چئو ته قلب کلي. هائو يا نه؟ سني ڇا چوندو آ؟ سمجهو ٿا الائي نه؟ سني ڇا چوندو آ؟ نعت خوان گهرايو. پاڪستان جي ليول جو هجي. هائو نه سائين؟ فصيح الدين سهروردي گهرايو. چئو سبحان الله. حاجي غلام نبي مهيسر گهرايو. حاجي گل محمد کي گهرايو. چئو سبحان الله. زينت القراء حضرت قاري غلام رسول کي گهرايو. چئو سبحان الله. اسان جي جامعه راشديه جي فخر قاري محمد حنيف کي گهرايو. چئو الحمدلله. قرآن پڙهي ته دل ٺري نه سائين. هي ڇا ٿو چوي؟ هڪڙو پٺيان ايڪسيليٽر دٻي، ٻيو وري هينڊل کي ڦيرائي. ائين نه سائين؟ ته پوء گاڏي هلي، گاڏي موشن وٺي ۽ ڇورا ڇا چون؟ ڀڙوا هي ري ڀڙوا هي. چئو چئو، ڀڙوا هي ري ڀڙوا هي، ڀڙوا هي ري ڀڙوا هي، ڀڙوا هي ري ڀڙوا. اصل تي لهي آيا. چٻرا توکي پنهنجي مذهب جي خبر ئي ڪانهي ڪا. تو ديوبنديت کي پڙهيو ئي ڪونهي ڪو. مان ديوبنديت تي پي ايڇ ڊي ڪئي آ، پي ايڇ ڊي. ديوبنديت جو مان ڊاڪٽر آهيان. توکي تختي تي سمهاري تنهنجو اهڙو آپريشن ڪندس جو تنهنجو پيء به تنهنجو علاج ڪري ڪونه سگهندو. الله اڪبر. يا رسول الله. حق چار يار. مناظر اسلام زنده باد. اڃا مزيدار ٻڌايانو. پي ايڇ ڊي مان سائين ٻٽيهن سالن ۾ ڪئي آ، ٻٽيهن سالن ۾. گهڻن سالن ۾ پي ايڇ ڊي مون ڪئي آ ديوبنديت تي ٻٽيهن سالن ۾. مان انهن جي حوالن جو ڪتابن جو حافظ آهيان. سمجهو ٿا نه سائين. توکي چچا توکي پنهنجي ديوبنديت جي خبر ئي ڪانهي ڪا. مان ديوبندي آهيان، مان ديوبندي آهيان. ديوبندي آهي ته اهو ديوبندي آهي نه. ڀڙوا هي ري ڀڙوا هي، ڀڙوا هي ري ڀڙوا. سڀاڻي جتان کپري ۾ مليو نه چئو ڀڙوا هي ري ڀڙوا هي، ڀڙوا هي ري ڀڙوا. توکي ڪهڙي خبر ديوبنديت جي؟ تو ديوبنديت جو مطالعو ئي ڪونه ڪيو آ. ديوبنديت سڄو ڪفر آ، چئو ڪفر آ. ديوبنديت ڪفر سان ڀرپور آ. انگريز جا ايجنٽ هن، انگريز سان پڙهيا ويٺا آهن. هنن جي ڪتاب آ فتويٰ جو، جنهن جو نالو آ فتاويٰ امداديه. ڇا آهيس نالو سائين؟ ان ۾ لکيو پيو آ، ابا لکڻ گناهه ڪونهي ته ٻڌائڻ به گناهه ڪونهي. سائين تذڪرة الرشيد ڪڍجو. مزو جي ڳالهه ٻڌايانو ڪاوڙ نه ڪجو ٻيلي. ها ڪاوڙ ته ڪونه ڪندو نه سائين. او هي ڪتاب ڏسو ٿا يا نه تذڪرة ڏاڍي ته ڳالهايو تذڪرة الرشيد. ان ۾ وري اڃا مزيدار ڳالهه آ. ٻڌندؤ؟ توجه ڏجو. هن ۾ لکيو پيو آ هڪڙو اسان جو حافظ صاحب هو ديوبندي. سمجهو ٿا الائي نه؟ اهو ديوبندي سادو هو ڏاڍو سادڙو. ڇا هو؟ سادو. توجه ڪيو بس ڪري ٻڌو. مزو ته هاڻي ٿو ٿئي. صلاة ٿري بلندا هئاسان صلاة ٿري. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله وبارڪ وسلم عليه. اسان جا ڀئي ديوبندي سادڙا هوندا آهن، درويش هوندا آهن، ويچارا ٻالا ڀولا مومن هوندا آهن. اسان جو هڪڙو حافظ صاحب هو، ڏاڍو سادو هو، بزرگ هو، پر شادي شده ڪو نه هو. سمجهو ٿا الائي نه؟ هيڏي مڏي نهارجو، نظر وجهو ته سمجهه ۾ ڳالهه ايندر ته نه ايندو. ڪچهري ٿي، ديوبند. ڳالهين ڪندي ڳالهه نڪتي، يار شاديء ۾ ڏاڍو مزو آ. شاديء ۾؟ شادي شده هٿ مٿي کڻو. وانڍا نه کڻجو. شادي شدن هٿ کنيا آهن، وانڍن رهي ڪنڌ هيٺ ڪيو آهي. ابا الله ڪندو توهان جو به ڪم ٿيندو. سمجهو سمجهو. اڄڪلهه آپريشن ٿو هلي جنرل. آپريشن آ ابا ڇا آهي؟ ديوبنديت جو آپريشن پتا ڪڍئون نه سائين. پاڻ سمجهي ڪونه ٿو، پاڻ سڃاتو ڪونه ٿي، ڇا گند لکيو ٿي ۽ وري تون بريلويت کي ڪفر ٿو چوين؟ چئي ٿو سائين اسان جي حافظ ديوبنديء کي ڪنهن ٻڌايو ته سائين شاديء ۾ ڏاڍو مزو آ. هن چيو ڀيڻا مزو آ ته اهو وٺان. زور ڪري، محنت ڪري، ڪوشش ڪري، منٿون ڪري ڪٿان ڪا مڙئي شادي وڃي ڪي. جنهن مهل ٿي شادي، رات ٿي، تنهن مهل هاڻي هن کي خبر هئي ڪانه ته مزو ڇا کي چئبو آهي. هي ڪتاب ٿو لکي، ابا عبدالرحيم نه ٿو چوي، جيڪڏهن مان غلط چوان ته منهنجي تقرير ٽيپ ٿي ٿئي، ڪورٽ تائين ٻڌل هان، جي ڪورٽ ۾ ثابت ڪيان ته پوء چئو ديوبنديت تي لعنت آ. چئو چئو ديوبنديت تي ديوبنديت تي ديوبنديت تي. جيڪڏهن مان ثابت نه ڪري سگهان ۽ حوالو غلط هجي ۽ توهان جو ڪتاب نه هجي ته پوء ڪورٽ کي جيڪا وڻي سا مون کي سزا ڏي. ٺيڪ آ نه سائين؟ چئي ٿو ان حافظ ڇا چيو ته هاڻي مزو ڪيئن وٺان؟ زال کي سمهاري. ڪي ڪي ڳالهيون اشاري سان ڪبيون، ڏاڍي نه چئبو، سمجهو ٿا نه سائين؟ زال کي سمهاري ڪير آ سائين ديوبندي، پوء ڇا ڪيائين جو ماني کڻي آيو، ماني ڇا کڻي آيو؟ ڏاڍي چئو ڊڳڙي، اوڦراٽو، ماني، ڇا چوندا هو ٻيو الائي؟ ماني. ماني کڻي مائيء جي. هاڻي مزو چئي نه هن کي ته شاديء ۾ مزو آ. هن ڇا ڪيو جو مانيء جو ٽڪر ڀڃي، سمجهو ٿا نه سائين، مانيء جو ٽڪر ڀڃي هتي لڳائي وري چکي پيو. هي لکيو پيو آ با لکيو پيو آ. اهو پڙهي ٻڌايومان، هي لکيو پيو آهي هتي. اڃا ڇا توکي ٻڌايان؟ اچو ڏيکاريانو، اچو هتي جو هتي ڏيکاريان، پري لهندس ئي ڪونه ڪو، هي پيو آهي. تذڪرة الرشيد ڪتاب آهي، چئي ٿو ته سڄي رات اهو ٽڪر هٿ ۾ هوڏي به لڳائي چکي به. صبح تائين همراهه کي ڪا شيء ڪانه آئي. صبح جو اٿيو، اهو جنهن دوست چيوس نه ته شادي ۾ مزا هي، چي تم بڙا بي حيا هي. چي ڪيون؟ چي مين ني ساري رات لوٽي لگا لگا ڪي کائي هي، نه مجهي ڪڙوي معلوم هئي نه مجهي ميٺي معلوم هئي. مزا خاڪ هي، ڪيسا مزا هي، جهوٺ بولتا هي، مين ني ساري رات روٽي لگائي هي. واه ڙي ديوبندي صاحب واه واه. وري هي هنن جو بزرگ آ. خدا شل خانو خراب ڪري، خدا جب دين ليتا هي، حماقت آ هي جاتي هي، خدا نبيء جي گستاخ کي خوار ڪندو آ، چئو چئو خدا نبيء جي نبيء جي گستاخن کي خوار ڪندو آ، ذليل ڪندو آ، هي الله جي نبيء جا گستاخ، بي ادب، اڙي بي ادبؤ گستاخؤ، اوهان کي خدا جي ذات بابرڪات ڪاڻ وڌو آ، اوهان پنهنجي ملفوظاتون لکيون آهن، اوهان پنهنجون، ٻيو هن ۾ ڪتاب لکيو پيو آ، ساڳو ارواح صلاح سان گڏجان سائين. ابا ڏيک ٻڌايان ناراض ته ڪونه ٿا ٿيو نه؟ ارواح صلاح سان گڏ اجو ڏسو ٿا الائي نه ٿڪا ته نه آهيو متان تهان به مزو وڃي وٺو. اهو ديوبندن واري مزي کان خدا بچائيندو آهي.